سلام دوستای گل، انشالله تمام شمو جور خوب و صحتمند باشین. یالی هم ساعت 10 بجه شاوه، موره ایشته جوس خوردو. شمو هم تا ادامه ویدیو کد مو باشین. خو دوستا، یالی هم مو ده گلی استه، می‌خوای درو بوری. دیگه مو مسه استیم تا دیگه هم از گست هاوس بدر شنه. منتظر ازنا ایتم آلی مو. دیگه خوبی کراچی ایه که اینالی مو اگه ده بروری باشی، نمی‌تنی 10 بجه شاو ته ریلکس بوری هوتل جوس موس ترا بخوری. بس اینجی آدم ریلکس می‌تنه بدر شنه، فول خوبه ایترا شی. امزو خاطر هم زیادتر کراچی فول خوش داره. مو هم خوش دارم کراچی، خوب جایه. دیگه شمو بگین ده کامنت کی کی کراچی خوش داره، کی نداره. ده کامنت تمام شمو بگین. خب دوستا، یالی هم مو می‌خوای درو بوری. بس تا آخری ویدیو حتما ویدیو مره سیل کنین. اگه امو کسا که تا آلی چینل مره سبسکرایب نکدن، حتما چینل مره سبسکرایب کنین. سیل کین چقدر رش استه رودای کراچی. یالی هم ساعت 10 بجه شاوه، 10 و 10 دقیقه شده. بس ایتر رشه. از مو 10 بجه شنو قدر رش نیه دیگه، فول کم کم آدمایه. بس اینجی فول رشه، فقط که تا آلی پیشینه یا غذا ملا اذان شده. دیگه امروز ما کالای پاکستانی پوشتم ده کراچی. از پیش تی‌شرت ما شدم کلا. از امروز کالای پاکستانی یا گفته بعضی یا پنجابی پوشتم. ترکی شد دیگه، باشم سه معلوم بیدم، هیچ معلوم نمیدم. خیر، صبر ما رودا نشان میدم شما. میدیه، نان میدیه وی. تو نظر سیل. بیا بری. دیگه آغا جوس، ده آغا جوس هم دیمو. شاید زیادتر شمو بلد باشه. خو دوستا، آغا جوس فول فیمس استه ده کراچی. شاید زیادتر شمو هم خبر باشین. بس فول مزه‌دار جوس، آیسکریم میدیه. بس ما هم برای شمو منیو شی نشان میدیم. خو دوستا، ای هم منیو شی شمو نشان میدم. چیز چیز اینجی ملاو میشه. ای هم میلک شیک شیه. ای هم جوس شی، فرش جوس. یا درو ما را نشان میده دیگه که ما چیز بگم. دیگه اینا هم آیسکریم شی، ای فیمیلی پک والا شیه، ای فالوده. دیگه ای از خود آغا اسپیشله که چی چیز ملاو میشه. ای هم بود از منیو شی. هر کس کراچی استه حتما بایه اینجی یک دفعه، فول مزه‌دار جوس، آیسکریم ملاو میشه اینجی. دیگه اینجی هم لیست های استه، چیز ملاو میشه، جوس، فیمیلی پک، هر چیز که ملاو میشه اینجی هم استه. دیگه دوستا، اسپیشل شورما هم است اینجی. اگه خواستین می‌تونین اسپیشل شورما هم از اینجی بخرین. مام دیگه چهار دانه منگو شیک خواسته، یک استرابری، دیگه این هم پیشاوری آیسکریم. ما خود خبر اول فوتوز بان. دیگه ادرس ازی مثلا حسین گوټ، ادرس آقا جون. دوستا، خوش شد های قدر ویدیو ما سیل کردین. اگر ویدیو ما خوش شما، ویدیو را لایک کنین، چینل را سابسکرایب کنین. دیگه تا ویدیو دیگه، خدا حافظ.